السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان محمد کھمبڑا تے تساں ݙیہدے پئے HK TV 70۔ تے ناظرین، اڄ تہاکوں پتہ ہے جو ساݙی دکان دا کم جاری آ۔ اڄ اساں جیڑھا تھوڑا موٹا سامان پروں چاتے سے کجھ، تے او الماڑے لاتے سے۔ میرا پتر شہزیب احمد سئیں سیٹنگ کریندا ودے، پچھوں سوٹ وی لاتی کھڑے کجھ، کجھ ویڑھیندا کھڑے۔ اے ݙیکھو ناظرین، کم کریندا کھڑے میرا ٻچہ، ٻہوں او بڑا محنتی پتر ہے میرا، تے محنت کریندا کھڑے۔ اے ݙیکھو۔ ہک منٹ رک۔ رکھ۔ اے ݙیکھو سئیں، میرا پتر الماری سیٹنگ شیٹنگ کریندا ودے تے تھلے چل۔ لازمی کائنی کہ آپ کروڑیں توں شروع کرو، لکھیں توں شروع کرو، آپ ہزاریں توں وی شروع کر سڳدو۔ ہک کم دا لگاؤ ہووݨا چاہیدا ہے۔ جے انسان دے وچ لگاؤ ہے، او کامیاب ہے۔ ایندے وچ کوئی او ݙٹھے سے کہ جیڑھے 20، 20، 30، 30 لکھ دا وی کپڑا پیندن تے ہوندے بعد ہی ختم تھی ویندن۔ تے او ݙٹھے سے جیڑھے 20، 30 ہزار توں شروع کریندن تے ماشاءاللہ ہݨ لکھیں توں زیادہ گیم بݨ ڳئی انہاں دی۔ تے ایویں ہی ہوندے، کاروبار نال صرف اے لگن۔ جے کاروبار دی چاہت ہے تاں کامیاب ہو، چاہت نہیں تاں کامیاب نہیں۔ کامیابی دا راز چاہت ہے۔ تساں کوشش کرو، ساݙی HK TV 70 کوں سبسکرائب کرو، گھنٹی دا بٹن دباؤ، کیونکہ اے تہاݙا اپݨا چینل ہے۔ ساݙی ہر ویڈیو آوݨ والی پہلے سب توں تساں نے پڄے۔ شکریہ تے مہربانی۔